دل سے کسی سُر کو اٹھاتی ہے نا، وہ ایسے اوپر سے اٹھتا ہوا سیدھا انسان کے دل میں آ کے گھر کر لیتا ہے۔ جی، ٹھر ونڄاں تیݙے ناں توں۔ مومن سرور گرامی، جاپانی۔ جی بالکل، اتھوں سلسلہ ٹُٹا ہئی، ولدا اتھوں شروع کرݨا چاہیدا ہے۔ ہݨ نہیں ویندی، ہݨ نہیں ویندی۔ نظر بھی تاں لڳ ویندی ہے نا۔ او ڈھولا مینوں ڄاݨدے۔ میݙی بھیݨ دا ملوک۔ فرمائشی گیت پیش کریساں۔ ٹائم بہت مختصر ہے، میں معذرت نال۔ جی بالکل، جس سارے کلچر واسطے پروگرام رکھا ڳیا، ظہور دھریجہ صاحب، جنہاں نے بہت زیادہ محنت کر رہے ہیں سرائیکی زبان اپݨے کلچر واسطے، انہاں دے ناں دی ہک تالی کریسوں۔ میں اجرک دا کجھ ٻول الفاظ پیش کریساں۔ پر اڳاں تھی ونڄ، پچھے تھی۔ جی، رانا فرحان گل صاحب، انہاں دا وی میں شکریہ ادا کریساں۔ او وی ساݙے وچ موجود ہن۔ اللہ انہاں نوں وی سلامت رکھے۔ ٻولی اپݨی الائی کر۔ محبت دا، بہت مہربانی۔ آپ ذرا یہ ٹھہریں گے جی۔ میں نے بارہا گزارش کی ہے کہ اسٹیج کو جتنا خالی، جو آپ لوگ اپنے، تو جو مطلب جتنا اسٹیج صاف ستھرا ہوگا، یہ اس وقت ہماری ثقافت کو پوری دنیا دیکھ رہی ہے، تو کیا پیغام جا رہا ہے کہ ان کا اسٹیج بھی صاف ستھرا نہیں ہے۔ تو آپ کا بہت شکریہ۔ انتظامیہ سے گزارش کروں گا، اپنا ایک فرد یہاں ٹھہرا دے اور ایک اس گیٹ پر ٹھہرا دے، تاکہ اسٹیج جو ہے یہ صاف اور شفاف رہے۔ اور اب میں گزارش کروں گا آنریبل رانا فراز صاحب سے کہ تشریف لائیں گے اور میڈم کوثر جمانی کو اپنے ہاتھوں سے ایوارڈ دیں گے۔ آپ کے ساتھ تشریف لائیں گے جناب ظہور دھریجہ صاحب، اور آپ کے ساتھ مدینۃ الاولیاء ملتان کی بہت ہی خوبصورت شخصیت، جنہوں نے قلم کے ساتھ، قلم کے ذریعے صحافت کے ساتھ پورے ملتان کو اجاگر کیا۔ میری مراد جناب اکمل ویس صاحب۔ آپ تینوں شخصیات تشریف لائیں گی اور اپنے ہاتھوں سے ایوارڈ پیش کریں گی میڈم کوثر جمانی کو۔ اور یہ بتا دوں کہ اس وقت جھوک ٹیلی ویژن جو ہے، یہ ہماری پورے پروگرام کو پوری دنیا میں پھیلا رہا ہے۔ رضوان قلندری ماشاءاللہ بہت محنت کر رہے ہیں، فالج کے مریض ہونے کے باوجود ماشاءاللہ پورا پورا ٹائم دے رہے ہیں۔ بہت شکریہ آپ کا۔ آنریبل رانا فراز نون صاحب، اکمل ویس صاحب اور ظہور دھریجہ صاحب اپنے ہاتھوں سے ایوارڈ دیں گے میڈم کوثر جمانی صاحبہ۔ اور میں یہاں انتہائی شکریہ ادا کرنا چاہوں گا میرے ملتان کا خوبصورت نوجوان جو ہر تقریب میں ماشاءاللہ پورا پورا تعاون کرتا ہے، صابر سلائی مشین والے جناب شاہد صدیقی صاحب کے۔ آپ کی بھرپور تالیاں شاہد صدیقی صاحب کے لیے۔ نعرۂ سرائیکی! سرائیکستان! نعرۂ سرائیکی! بہت شکریہ۔ عزت مآب جناب ظہور دھریجہ صاحب، عزت مآب برادر محمد اکمل ویس صاحب اور عشق و محبت اور جنون رانا فراز نون، آپ کی محبت ہے، آپ کا پیار، سرائیکی کاز کے لیے آپ کا جو رول ہے، ریئلی ہمیشہ۔ جی جی، بہت شکریہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سئیں بہار صاحب باغ و بہار شخصیت ہن، انہاں آکھے ݙو ٻول۔ اے تاں او تقریب ہے بھئی 2 کروڑ ٻول ہی گھٹ ہن۔ ایݙی خوبصورت تقریب، ایݙا خوبصورت ݙینہہ اور ول اوندا ایݙا کامیاب انعقاد۔ سب توں پہلے تاں دوستاں نوں دل دی گہرائی نال مبارکباد کہ انہاں نے ایک خوبصورت ثقافتی میلہ سجایا۔ اور اے اڄ دا نہیں، ہر سال اے بڑی محنت دے نال میلہ ہی ہے، ایک فیسٹیول ہی ہے۔ اور ایک ڳالھ ٻئی عرض کرنا چاہنا کہ اے صرف ثقافتی ݙینہہ نہیں، او اظہار ہے جیڑھا ماں جھولی تے ماں ٻولی، جتنی چس، جتنا پیار ماں جھولی دے وچ ہے نا، اتنا ہی ماں ٻولی دے وچ ہے۔ اور ول جیڑھی ساݙی اے ثقافت ہے، ایندی تہذیبی اور تاریخی اہمیت، اس توں وی انکار نہیں کیتا ونڄ سڳدا۔ اس ٻولی دی مٹھاس توں وی کوئی انکار نہیں کر سڳدا۔ اور ساکوں خوشی اے ہے کہ اے جیڑھی تحریک اور اے جیڑھا ثقافت دا اظہار کجھ سال پہلے شروع تھیا، ہݨ اے پورے ملک اچ اور پوری دنیا تک اپڑ چکا ہے۔ ساݙی جیڑھی اے خوبصورت ثقافت دا اے چادر دی شکل اچ اظہار ہے، اے خوبصورت گائیکی دی صورت اچ، خوبصورت اے سارے اظہار جھمر دی صورت دے وچ، شکل دے وچ، اے سارا اظہار ہݨ پورے ملک اچ اور پوری دنیا اچ پسند کیتا ویندا ہے۔ ساݙا وی آوݨ ونڄݨ مختلف شہراں اچ ہوندا ہے۔ میں تہاکوں یقین نال اے ڳالھ کرینداں کہ ہݨ اے جیڑھی سرائیکی خوبصورت چادر ہے، اے محبت دے نال دوست منگدن اور تحفے دے طور تے اگر تہاݙے کول ہے تاں ہݨے ݙیو، نہیں تاں اڳلی دفعہ جیڑھلے تساں آؤ تاں سوہن حلوے دے نال نال اے سرائیکی چادر دا تحفہ وی۔ اور میں اے خوبصورت تقریب لائیو ݙکھیندے پئن ساݙے محترم قلندری صاحب جھوک ٹی وی دے ذریعے، ظہور دھریجہ صاحب، جھوک اخبار دا بڑا کنٹریبیوشن، رانا فراز نون صاحب، فرزند سرائیکستان، جنہاں نے ݙینہہ رات اس وسیب واسطے، اس تحریک واسطے وقف کیتا ہوئے۔ اور میں تے میرا ادارہ، اساں جتھے وی رہے ہیں، اساں اپݨی ثقافت نوں ہمیشہ اجاگر کرݨ دی کوشش کیتی ہے، اپݨا کردار ادا کرݨ دی کوشش کیتی ہے۔ ہݨ ساݙا اخبار، تہاݙا اپݨا اخبار ہے، بدلتا زمانہ، مکس نیوز ٹی وی چینل، انہاں ݙوہاں پلیٹ فارم دے ذریعے وی اساں کوشش کریندے پئے ہیں کہ اپݨیاں محبتاں دا اظہار بھرپور انداز وچ کروں۔ اڄ پورے صفحے دا ایڈیشن شائع کیتا سے۔ خبراں دی صورت وچ وی ݙیکھو، کوئی اے احسان نہیں، اے تہاݙی محبت ہے، لیکن میں آہدا پیاں کہ اے کوئی احسان نہیں کہیں دے اتے، اے ساݙا ساریاں دا اپݨا اپݨا کم ہے، جیڑھا اساں سارے اپݨی اپݨی ڈیوٹی، اپݨی ذمہ داری ادا کریندے پئے ہیں اور انشاءاللہ کریندے رہسوں۔ ساݙی منزل اوہا ہے جیڑھی دوستاں نے سویر کولوں ہݨ تک اظہار کیتا ہوسی۔ ساݙی منزل ساݙے حقوق دی بازیابی ہے، ساݙی منزل علیحدہ صوبہ ہے، اور انشاءاللہ اساں اپݨے تہذیبی اور ثقافتی ورثے دی بنیاد تے، اپݨی محبت دی بنیاد تے، ساݙا پیغام نفرت نہیں، ساݙا پیغام محبت ہے، اور اساں اپݨی ثقافت دے ذریعے محبت دا اظہار ہی جاری رکھسوں اور اپݨے صوبے دی منزل ہی حاصل کر کے رہسوں۔ اللہ تعالیٰ ساݙے ساریاں دا حامی و ناصر ہووے۔ بہت بہت شکریہ۔ سائیں، جیویں تساں ݙٹھے، بدلتا زمانہ، ملک محمد اکمل وینس صاحب دا اخبار سرائیکی مسئلے کوں بھرپور کوریج ݙیندا پئے، سرائیکی شناخت کوں، سرائیکی نشریات ݙتن اور انہاں دے ریڈیو نے، انہاں دے ماشاءاللہ ٻہوں وݙا نیٹ ورک ہے، 15، 16 اسٹیشن ہن اور انہاں تمام نے نشریات ݙتے اجرک ڈے the. تاں اساں سائیں دی تشریف آوری دا شکریہ ادا کریندے سے۔ رضوانہ تبسم درانی صاحبہ آپ موجود ہن، ریڈیو پاکستان توں نشریات ݙتے نے۔ تاں جیسے سجاد کھوکھر سئیں۔ ݙو الفاظ، اپݨے تاثرات۔ تھوڑا جیہا اڳے تے تھی ونڄ، ہک قدم اڳے تے تھی ونڄ، ہک قدم اڳے تے تھی ونڄ۔ ظہور دھریجہ صاحب، تہاݙی محبت دا، بھائی رانا فراز نون صاحب دی محبت دا ٻہوں ٻہوں شکریہ۔ میں پہلے وی عرض کیتا می، اے ساݙی ساریاں دی ذمہ داری ہے۔ اساں اپݨی اپݨی جاہ تے، اپݨے اپݨے ادارے اچ اپݨا اپݨا کردار ادا کروں۔ جیویں اساں اے سعادت حاصل کیتی ہے، اونویں بھائی سجاد کھوکھر صاحب دیاں محبتاں وی مثالی ہن۔ اور تساں وی سارے جیڑھے جیڑھے دوست جتھاں جتھاں ہو، اس عزم دا اظہار کرو اور ہتھ کھڑا کر کے اپݨی محبت دا اظہار کرو کہ جتھے جتھے ہو اپݨا اپݨا کردار ادا کریسن۔ اور سارے دوست اپݨا اپݨا کردار ادا کریسن تاں ول منزل دور کائنی۔ بھائی سجاد کھوکھر صاحب، میں انہاں نوں گزارش کرینا، دھریجہ صاحب نے وی گزارش کیتی ہے، رانا فراز نون صاحب دی وی ایہا خواہش ہے کہ اساں انہاں دے کجھ الفاظ اس تقریب دے حوالے نال ضرور سݨوں۔ محترم اعجاز راہی صاحب ساݙے ثقافتی سفیر، آپ سامݨے تشریف فرما ہن جی، انشاءاللہ تھوڑی دیر بعد فن دا مظاہرہ کریسن۔ صوبیہ ملک، کوثر جاپانی اور سارے فنکار ساݙے دل دی دھڑکن ہن۔ سجاد کھوکھر صاحب، استقبال کرو سجاد کھوکھر صاحب۔ Thank you. پیار پریت اچ بھئی اڑیاں جھیڑیاں نہیں ہوندیاں۔ سرائیکی چونکہ محبتاں دی محفل ہے اور محبتی لوگ اتھاں، ساری زباناں جیڑھیاں پاکستان وچ ٻولیاں ویندیاں ہن، اے محبتاں دیاں زباناں ہن۔ وچ بھئی اڑیاں چنڳیاں نہیں ہوندیاں، من منوتی چنڳی، تڑیاں چنڳیاں نہیں ہوندیاں۔ ڈگدیاں چھتاں نوں ہن روک سہارے تھمیاں دے، آکھیا سی ہن کھادیاں کڑیاں چنڳیاں نہیں ہوندیاں۔ بہت بہت شکریہ دھریجہ صاحب، جیویں اپݨی محبت دے نال اظہار کریندے سرائیکی دے نال، کلچر دے نال، ثقافت دے نال، شاید او لفظ ساݙے کولوں تاں کونی، لیکن ساݙے چوں ہر بندہ اپݨے تائیں کوشش ضرور کرے کہ او کیا کر سڳدا ہے۔ پچھلے سال دھریجہ صاحب ساݙے کول جیلے آئے، اساں سرائیکی ستواڑا 6 مارچ کوں اساں سرائیکی ستواڑا دے طور تے سنو ایف ایم نے نشریات شروع کیتیاں اور 7 ݙیہاڑے سرائیکی کلچر ڈے they اتے اساݙی نشریات ہن۔ اور او سرائیکی ستواڑے دا ستواں ݙینہہ اساں کشمیر ہال اسلام آباد وچ ونڄ کے اختتام پذیر کیتا۔ اور جیلے ملتان دے وچ اساں سرائیکی ستواڑا منیندے پئے ہاسے تے ہک پروگرام دے وچ ظہور دھریجہ صاحب نال اور اس وسیب دے سامعین نال اساں وعدہ کیتا کہ اڳلے سال اساں ڈیرہ غازی خان توں سرائیکی نیٹ ورک دے نشریات دا آغاز کریسوں اور سنو ایف ایم 89.4 دے سرائیکی نیٹ ورک نے اپݨا وعدہ جیڑھا پچھلے سال 6 مارچ کوں کیتا ہئی، اڄ 6 مارچ دی رات پورا کر ݙتا ہے۔ اور اڄ ابھی سنو ایف ایم ڈیرہ غازی خان دی باقاعدہ نشریات شروع تھی چکی ہے اور سنو ایف ایم 89.4 دے سرائیکی نیٹ ورک دے نال شروع ہو چکی ہے۔ ملتان، بہاولپور، رحیم یار خان، ڈیرہ غازی خان۔ میں کیا کر سڳداں؟ میں کوشش کیتی ہے، تساں کیا کر سڳدے ہو؟ جیڑھی جیڑھی جاہ تے اساں ہیں، جیڑھی جگہ دے اتے ہیں، اپݨے طور تے کوشش کرو۔ دھریجہ صاحب لڳے پئے، ہݨ توں نہیں، سالاں سال توں لڳے پئے، لیکن انہاں نے کݙاہیں اے نہیں سوچیا کہ میں جو کجھ کریندا پیاں، ایندا میکوں صلہ وی ملسی یا کوئی نہیں۔ صلہ دی توقع کیتے بغیر اپݨی محنت، اپݨی سٹرگل، اپݨی کوشش جاری رکھو۔ یقین کرو، اللہ تعالیٰ ساݙی محنت دا صلہ ساکوں ضرور ݙیندا ہے۔ اور میکوں امید ہے، دھریجہ کوشش وچ لڳے ہوئے، جیڑھی سٹرگل وچ رانا فراز نون صاحب لڳے ہوئے، جیڑھی کوشش وچ ملک اکمل وینس صاحب لڳے ہوئے، جیڑھی کوشش وچ اساں سارے مصروف ہیں، اللہ سوہݨا ایندا پھل ساکوں ݙیندا پیا ہے۔ یقین کرو، ݙیندا پیا ہے۔ سرائیکی نیٹ ورک، سنو ایف ایم ہک وݙا نیٹ ورک ہے پاکستان دا، 86 توں زائد اسٹیشن ہے، اوندے ہک پورے نیٹ ورک دا ناں ہے سنو ایف ایم سرائیکی نیٹ ورک۔ اور اے ایویں نہیں تھی ڳیا، اے سجاد کھوکھر دی ڳالھ کرݨ نال نہیں تھی ڳیا، اے صرف اکمل وینس صاحب دے ٻولݨ نال نہیں تھی ڳیا، اے اساں سارے دی کوشش ہے۔ بس اساں اوندے اچ اڳواݨ سمجھدے ہیں دھریجہ صاحب کوں، نوجواناں دے اڳواݨ فراز نون صاحب اڳوں ودھن، نال نال ٹرے ودھن، تساں وی نال جڑو۔ میں زیادہ ڳالھ نہ کریساں کیونکہ ساݙی خصوصی نشریات اڄ پورا ݙینہہ ساݙی رہیاں سرائیکی اجرک ڈے they حوالے نال۔ اساں چاہندے پئے سے کہ پوری ٹرانسمیشن لائیو تھی، لیکن بدقسمتی اے ہئی کہ اتھاں ہال دے وچ بار بار لائٹ ویندی پئی ہئی۔ اساں ایں ٹرانسمیشن کوں، ایں پروگرام کوں ڈسٹرب نہ کرݨا چاہندے ہاسے۔ پچھلے ہال توں ٹی ہاؤس توں ٻہہ کے پورا ݙینہہ ساݙی نشریات لائیو رہی ہیں۔ آپ سب دا بہت بہت شکریہ، آپ سب دے پیار دا، محبتاں دا بہت بہت شکریہ، دل دی گہرائیاں نال شکریہ۔ پاکستان! ایویں نہیں، آواز ونڄے ٻاہر۔ پاکستان! Thank you! Saraikistan! Saraikistan! Jio! آپ سب کا بہت شکریہ، آپ نے نشست تشریف رکھے تو۔ جی جناب، جی۔ میں اتھاں عرض کر ݙیواں کہ جناب مست ایف ایم 103 دا سوہݨا خیال تشریف گھن ڳئے محمد اسلم سیال کیتے آپ دی بھرپور تاڑیاں سئیں۔ آپ دی بھرپور تاڑیاں، محمد اسلم سیال المعروف ماڈرن ڈھولا۔ سوہݨا ناراض ودے نہیں ٻولیندا، کیتی لڑائی ودے پکی پکی۔ سمجھ آئی ہے کجھ؟ جی بالکل جناب اعلیٰ، اے او فنکار ہے جیکوں ذرا جلدی ہے، لیکن ایندے باوجود، ایندے بعد شہزادہ آصف علی تشریف فرما ہن، اعجاز راہی تشریف فرما ہن، مشتاق چھینہ صاحب نے آوݨے، دیگر بہت ساری ہستیاں نے آوݨے۔ لیکن ایں ویلے آپ دی بھرپور تاڑی اچ واجد علی بغدادی، آپ دیاں تاڑیاں وڄ، واجد علی بغدادی، واجد علی بغدادی کیتے آپ دیاں بھرپور تاڑیاں۔ یار اوئے، اے تصویراں تے پچھے کر۔ اسلم بھائی، آپ ادھر ساتھ شامل ہو جائیں۔ پرے آویں، پرے، پرے، پرے۔ بہت شکریہ۔ موٹا پچھے آویں، موٹا پچھے آویں، موٹا پچھے آویں۔ جی، جی۔ بہت شکریہ جناب سجاد کھوکھر صاحب، محمد اسلم سیال صاحب، رانا فراز نون صاحب، عزت مآب جناب ظہور دھریجہ صاحب، آپ سب کی۔ جاوید شانی، میرے وسیب کا خوبصورت شاعر، میرے وسیب کا خوبصورت شاعر خضر حیات نون۔ اور آنریبل اکمل ویس صاحب، بہت شکریہ۔ ایک بار ان سب سے گزارش کروں گا، اسٹیج خالی کر دیں۔ بہت شکریہ۔ ہماری پوری تہذیب جو ہے اس وقت دنیا کے تمام ملکوں میں دکھائی جا رہی ہے۔ ایک بار پھر سے آپ کی، دیکھیں جی، اس کے بعد سیلفی لے لیں گے۔ آپ سے گزارش ہے کہ ہمارے پاس وقت بہت کم ہے، اسٹیج پر پلیز تشریف رکھیں۔ آپ سب لوگ، سب دوستوں سے گزارش ہے کہ واسطۂ اللہ کے اسٹیج کو چھوڑ دیجیے۔ بہت شکریہ۔ مائیکرو فون میں ان کے سپرد کرو، ان کے لیے ایک بار پھر آپ کی زبردست تالیاں۔ واجد علی بغدادی۔ کیا بات ہے، کیا بات ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سب توں پہلے میں موجود واجد علی بغدادی دی طرفوں السلام علیکم۔ میں بہت مشکور ہاں جنہاں دی خصوصی حکم حاضر ہوئے، رانا فراز نون صاحب، ظہور احمد صاحب اور خضر نون صاحب، انہاں دا حکم ہے۔ ہاں، زبردست۔ حکم دی تعمیل کردے ہوئے میں حاضر ہویا۔ اور میں بڑے لائق ہیں، بڑے لائق ہیں۔ سرائیکی کلچر ٹیم، سب دوستاں نوں مبارک ہووے۔ میں جیڑھا گانا گاݨ لڳا، او وی سرائیکیاں واسطے میرا بہت مشہور ہے۔ لاسو جناب۔